بسم الله الرحمن الرحيم unit 6 I don't present simple negative معنيٰ پريزنٽ سمپل ٽينس ۾ اسان کي هاڻي ناڪاري جملا ٺاهڻا آهن ڇهين يونٽ ۾ section A the present simple negative is don't doesn't plus verb verb per bare infinitive واري صورت ۾ يعني انفينيٽو کان سواء جيڪا ٽو واري انفينيٽو آهي ان کان سواء تي ورب استعمال ٿيندو جيئن هي ٿي چيس ڪافي معنيٰ ڪافي پيئندي هن چيس no thanks I don't drink coffee نه نه توهان جي مهرباني مان ڪافي نه پيئندي آهيان. She doesn't drink coffee معنيٰ هيء ڪافي نه پيئندي آهي. هاڻي هن ۾ ڊزنٽ لڳائڻ کان پوء به ڊرنڪ آهي بيئر انفينيٽو آهي ۽ هتي don't لڳائڻ کان پوء به ڊرنڪ آهي جيڪا بيئر انفينيٽو آهي يعني انفينيٽو ودائوٽ ٽو، ٽو کان سواء انفينيٽو استعمال ٿيندي آهي پريزنٽ سمپل ٽينس ۾ don't ۽ doesn't لڳائڻ کان پوء. هي ٿو چئي I don't like my job مون کي پنهنجي نوڪري نٿي وڻي يعني هن کي نوڪري پنهنجي پسند نه آهي. He doesn't like his job معنيٰ هن کي نوڪري پنهنجي پسند ناهي، نٿي وڻي. هي هن جي فارميشن آهي نيگيٽو جي، جيڪڏهن پازيٽو جا جملا آهن انهن ۾ I, we, you, they سان معنيٰ work, like, do, have لڳندي. He, she, it ۽ singular noun سان works, likes, does, has لڳندي. Negative ۾ I, we, you, they ۽ plural noun سان don't ۽ do not لڳندي ۽ he, she, it ۽ singular noun سان doesn't ۽ يا does not لڳندي پلس بير انفينيٽو استعمال ٿيندو work, like, do ۽ have. جملا هتي پڙهون اسان، I drink coffee but I don't drink tea مان ڪافي پيئندو آهيان پر چانهه ناهيان پيئندو. يا مان ڪافي پيئان ٿو پر چانهه نٿو پيئان معنيٰ يا جنرل معنيٰ ٿو ٻڌائي هيبٽ ۾. Sue drinks tea but she doesn't drink coffee Sue چانهه پيئندي آهي پر ڪافي نه پيئندي آهي. هتي ڊرنڪس استعمال ٿيل آهي بولڊ اکر ٿلها ٿيل آهن ۽ هتي ڊزنٽ استعمال ٿي آهي ته ڊرنڪ بيئر انفينٽ واري صورت استعمال ٿي آهي جنهن کي اسان هتي فرسٽ فارم واري صورت جيڪي چيو ويندو آهي هن کي. حالانڪه جيڪو آسو سورتن جو نالو هوندو آهي ان جو نالو توهان کي وٺڻو آهي يعني بيئر انفينيٽو استعمال ٿيندي. You don't work very hard تون ايتري محنت نه ڪندو آهين. يا تون ايتري محنت نه ٿو ڪرين. You don't watch T V very often تون اڪثر ڪري ٽي وي ڏسين ئي نه ٿو معنيٰ اڪثر ڪري تون ٽي وي ڏسندو ئي ناهين. The weather is usually nice موسم اڪثر ڪري سٺي هوندي آهي. It doesn't rain very often اڪثر ڪري برسات وسندي ناهي. جيڪي توهان don't ۽ very often وارا جملا آهن اهي اڪثر ڪري انگريز ڳالهائيندا آهن. اهي پريزنٽ سمپل ٽينس سان تمام گهڻو استعمال ٿيندا آهن معنيٰ اڪثر ڪري اهو ڪم ٿيندو ئي ناهي. هاڻي Sam and Chris don't know many people Sam ۽ Chris ايترن ماڻهن کي نه سڃاڻيندا آهن معنيٰ گهڻن ماڻهن سان هن جي واقفيت ناهي. سيڪشن بي ريميمبر ياد رکو I, we, you, they pronoun سان don't استعمال ٿيندي، هي، شي، it singular noun سان ڊزنٽ استعمال ٿيندي. I don't like football مان فٽبال کي پسند نه ڪندو آهيان، فٽبال مون کي نه وڻندي آهي. He doesn't like football هن کي فٽبال نه وڻندي آهي. هتي don't ۽ doesn't کان پوء لائيڪ مين ورب استعمال ٿيو آهي جيڪا بيئر انفينيٽ واري صورت آهي. جملا پڙهون، I don't like Fred and Fred doesn't like me مان فريڊ کي پسند نه ڪندي آهيان ۽ فريڊ وري مون کي پسند نه ڪندو آهي. عورت ٿي ڳالهائي جيڪڏهن يا مرد به ڳالهائي سگهجي ٿو. هاڻي هن ائين نه ٿيندو چئي ٿو فريڊ don't like ڇو جو فريڊ سنگيولر نائون آهي ان سان ڊزنٽ استعمال ٿيندي. My car doesn't use much petrol منهنجي ڪار ايترو پيٽرول نه پيئندي آهي. هتي اچار ان جو پيٽرل آهي پيٽرل انگلش ۾ پيٽرل چئبو آهي اسان سنڌي ۾ پيٽرول چوندا آهيون. Petrol. Petrol. ٺيڪ آ منهنجي ڪار ايترو پيٽرول نه پيئندي آ منهنجي ڪار ايترو پيٽرول نه کائيندي آ يا منهنجي ڪار ايترو پيٽرول استعمال نه ڪندي آ جيڪا معنيٰ توهان ڳالهائيندا هجو اها اسان هتي جيڪو آ سو بيان ڪنداسين هيئن نه ٿيندو چئي ٿو not my car don't use هتي ٿيندو my car doesn't use don't نه لڳندي ڇو جو مائي ڪار ڪار جيڪا سنگيولر نائون آهي. سم ٽائمز he is late ڪڏهن ڪڏهن هن کي دير ٿي ويندي آهي but it doesn't happen very often پر ائين اڪثر ڪري ٿيندو ئي ناهي معنيٰ اهو دير ڪرڻ وارو عمل هن کان اڪثر ڪري نه ٿيندو آهي. Section C we use don't doesn't plus infinitive هي ڏسو انفينيٽو استعمال ٿيل آهي ان جو لفظ يعني بيئر انفينيٽو يعني انفينيٽو ودائوٽ ٽو جيئن ڏسو don't پوء وري لائڪ اها انفينيٽو آهي يعني بيئر انفينيٽو آهي ڊزنٽ پوء اسپيڪ اسپيڪ جيڪو آهي سو بيئر انفينيٽو آهي ڊزنٽ کان پوء do, do جيڪو آهي سو اهو بيئر انفينيٽو آهي معنيٰ ڊوٽ، don't ۽ doesn't کان پوء جيڪا فعل جي صورت استعمال ٿيندي ان کي انفينيٽو چئبو آهي اهو به جيڪو ٽو کان سواء وارو هجي ان کي فرسٽ فارم ڪونه چئبو آهي. I don't like washing the car مون کي ڪار ڌوئڻ پسند ناهي. I don't do it very often اڪثر ڪري مان اهو ڪم ڪندو ئي ناهيان معنيٰ ان کي ڌوئندو ئي ناهيان. Sara speaks Spanish, Sara Spanish ڳالهائيندي آهي، but she doesn't speak Italian, پر هوء اٽالين ناهي ڳالهائيندي. Not ائين نه ٿيندو چئندو ته ڊزنٽ اسپيڪس، جيڪڏهن ڊزنٽ لڳندو ته ايس ناهي لڳائڻي هن ۾ بيئر انفينيٽ واري صورت استعمال ڪرڻي آهي. David doesn't do his job very well, David پنهنجي نوڪري صحيح طريقي سان نه ڪندو آهي، سٺي طريقي سان نه صحيح نه ڪندو آهي. هاڻي ائين نه ٿيندو چوندو not David doesn't his job ڇو جو ڊزنٽ لڳائڻ کان پوء هتي جيڪو do اسان وٽ هتي عادت آهي اڪثر ڪري اهو کائي ويندا آهن. هتي do لازمي استعمال ٿيندي مين ورب طور استعمال بيئر انفينيٽو ۾. يعني ٻه دفعا do استعمال ٿيندي، هڪ هيلپنگ ورب جيڪا ڊزنٽ استعمال ٿي آهي، ٻيو main verb do. Paula doesn't usually have breakfast. Paula اڪثر ڪري ناشتو نه ڪندي آهي يا صبح جي ماني نه کائيندي آهي. ائين نه ٿيندو not, doesn't, usually پوء هيز. هيز استعمال نه ٿيندي، هيو استعمال ٿيندو. اهو سمپل ٽينس ۾ اهو ورب استعمال ٿيندو آهي جنهن جي معنيٰ کائڻ آهي.